जियों से यही दीवारे हरम कहती है, अजियों से यही दीवारे हरम कहती है, करबला रोज न जाऊं तो मैं काबा ही नहीं, करबला रोज न जाऊं तो मैं काबा ही नहीं, और तुझको हक किसने दिया तू मेरी दीवार को चूम, तुझको हक किसने दिया तू मेरी दीवार को चूम, जबकि तूने परचम अब्बास को चूमा। اللهم صل على محمد وعلى محمد یا رب میرا ہر لفظ دیا ایسا بنا دے رب میرا ہر لفظ دیا ایسا بنا دے جو منکر زہرا کے کلیجوں کو جلا دے یا رب میرا ہر لفظ ہم فاطمہ زہرا کی دعاؤں کا اثر ہیں ہم فاطمہ زہرا کی دعاؤں کا اثر ہیں کس میں ہے بھلا دم کے تشیعوں کو مٹا دے یا رب میرا ہر لفظ وہ لانتی ہے جس بھی زہرا نہیں راضی بولانتی ہے جس سے بھی زہرا نہیں راضی پھر لاکھ زمانہ اسے رضی اللہ بنا دے علی یا رب میرا ہر لفظ قرآن کے چہرے پہ ہیں کچھ زوم کے آثار قرآن کے چہرے پہ ہیں کچھ زوم کے آثار اے ملکہ تطہیر ردا اپنی اڑا دے یا رب میرا ہر لفظ دیا ایسا بنا دے زہرا سے تقابل تو بڑی بات ہے ناداں زہرا سے تقابل تو بڑی بات ہے ناداں تاریخ میں تو ہم سر فضا ہی دکھا دے واہ
اللهم صل على محمد وعلى